السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزياماني دو لونسينيومو بخيمير من كتاب باركور فرونسي. إذا نشوفوا نص ديال ليكتور للعنوان ديالو لا ميزون دو موني لي باج 188-189 يونيتي 6. دونك كما تشوفوا هذا هو النص اللي عندنا في الكتاب المدرسي ديالنا لا ميزون دو موني. غادي نحاولوا نقراو هذا النص هذا اللي تيهضر لينا على لا ميزون دو موني اللي كاينه في فرنسا. اذا غادي نحاولوا نقراو النص باش نفهموه وغادي نحاولوا ان شاء الله نجاوبوا على لي كيسيون ديالنا ان شاء الله. دونك انا غادي نحاول نقرا لكم واحد القراءه متانيه ولا اون ليكتور لونت باش نتوما تحاولوا تتبعوا وتفهموا النص ان شاء الله. لا ميزون دو موني كلود موني ا هابيتي ا جيفيرني اون فيل سيتويي اون نورماندي ايل ا فيكو دونز اون ميزون روز تري جولي ا بارتير دو 1883. Elle y est restée jusqu'à sa mort en 1926. Cette maison est devenue le musée Claude Monet. La maison de Monet est exceptionnelle parce qu'elle a été faite avec amour et beaucoup de goût. Grâce aux travaux de restauration, elle est restée comme autrefois. Au rez-de-chaussée se trouve le salon bleu où on recevait les visiteurs. À côté de ce salon, on voit l'épicerie et la salle à manger. Dans l'épicerie, on gardait le thé, l'huile d'olive, les épices et les œufs. Dans des meubles suspendus au mur, la salle à manger de la maison est peinte en jaune. Les meubles peints en jaune également était alors très moderne pour l'époque. Dans les vitrines, on peut voir la vaisselle en faïence bleue, le service jaune et bleu. Dans la cuisine au carreau bleu, il y a une immense cuisinière aux multiples fourneaux et des ustensiles de cuivre. L'autre pièce qui se trouve dans cette partie de la maison et le salon atelier. Ce salon atelier contient toujours le mobilier de Monet, des canapés, des tapis, des décors et des tableaux de l'époque du peintre. Un escalier mène au premier étage où se trouvent les chambres à coucher. D'abord, on découvre la chambre de Monet. Elle est également décorée avec des objets et d'œuvres picturales. Dans la pièce, il y a un cabinet de toilette qui sépare la chambre de Monet et celle de sa femme. Enfin, se trouve une dernière chambre, celle de la belle-fille de Monet. À côté de la maison, on peut voir deux ravissants jardins. Ces jardins ont beaucoup de charme. Dans le jardin d'eau, on peut voir le fameux pont japonais. On voit ce pont dans les tableaux, les nymphéas, les arbres, la petite rivière. Tout est resté semblable aux peintures de Monet. Il y a un autre jardin près de la maison. On peut y admirer des fleurs et des arbres magnifiques. Si vous voulez vous promener dans un décor merveilleux, il faut y aller en automne ou au printemps. D'après fondationmonet.com et www.podcastfrancaisfacile.com. Donc, comme je vous ai dit, je vais vous parler de la maison de Monet. Dans la maison de Monet, vous allez vous parler de la تحولت للموزي كلود موني، تحولت للمتحف ديال من بعد الموت ديالو، تحولت للمتحف ديال كلود للموزي كلود موني. اذا كما تلاحظوا بان حاولوا يوصفوا لنا كي دايره هاد لا ميزون دو موني، مناش تتكون. اذا قالك تتكون
شنو فيها؟ قالت بأن مصاوبة هو خدمها افيك امور اي بوكو دو غو، دار بزاف ديال الاصلاحات باش رجعها بحال واحد لا ميزون دو تخو فوا، يعني واحد لا ميزون لي قديمه. كما تلاحظوا بان في الريد شوسي يعني في الطبق السفلي عنده ان سالون بلو اللي تيستقبل فيه لي فيزيتور ديالو، ولا هو عنده لي بيسخي واللي هي قريبه لا كويزين. بالنسبه كما تلاحظوا فاش تطلع في ليسكالي كتلقاو لي زيسكالي في الدروج لا بداك السلالة اللي ملي تيبانو لنا في الصورة الأولى الفوق. إذا تلقاو شنو تلقاو؟ تلقاو لي شومبغ أكوشي، كاينة في الأول لا شومبغ أكوشي ديال كلود موني، وكاينة ديال الزوجة ديالو، وكاينة ديال لابيل في دو موني. إذا وكاين لي جاردان، كاين عندنا دو جاردان لي قرابين للدار، وكاين عندنا لو بون جابوني، وعندنا واحد أنوطخ جاردان اللي هي قريبة للمنزل، يعني كاين اللي في المنزل دو جاردان ووحدة قريبة من المنزل، وعندنا أن بون جابوني. دونك غنحاولو إن شاء الله نمشيو نجاوبو على الأسئلة ديالنا. إذا كما تشوفو في السؤال الأول في جوبسيرف إي جو فورمول دي زيبوتيز، قال كو روبريزونت لي زيماج، دونك شنو تيمثلو لنا لي زيماج؟ إذا عندنا دي شومبغ، اون سالا مونجي، دي زيسكاليي، اون كويزين، أن جاردان، ممكن تزيدو أن بون لو بون جابوني، واخا ما تيبانش تما مزيان، تيبان فيه غير واحد الطرف في الصوره الفوق، اذا تيبان فيه غير شويه بالنسبه تقرينا النص، عاد عرفنا بان هذاك ان بون، دونك ممكن تزيدو ان بون. بالنسبه للسؤال الثاني قال كيل سون لي زيليمون كي اون اتيري طون اتونسيون دون سي زيماج، شنو هما الاشياء اللي تثاروا الانتباه ديالك في هاد الصور هادو؟ اذا ممكن نشوفوا لي موبل، يعني الاتات اللي كاين تما كما تلاحظوا، عندنا لي فيسيل الاواني اللي كاينين، عندنا لي كولور الالوان ولا ديكوراسيون، اذا هادو الاشياء اللي تثاروا الانتباه ديالنا في هاد الصور اللي شفناهم. بالنسبه للسؤال 3 قال لك دابري لو تيتر اي لي زيماج دو كيل كونتوني ساجيتيل دون لو تيكست ا طون افي، اذا شنو غادي يكون؟ اذا لو تيكست فا ديكريغ اون ميزون، يعني النص غادي يوصف لنا واحد المنزل، ولا ممكن يهضر لينا فا بارلي دو لاركتيكتور دو لا ديكوراسيون دي كولور دي بلون. دونك هادو دي زيبوتيز، يعني انطلاقا من الصور حاولنا نصيغو دي زيبوتيز، قلنا ممكن النص يوصف لنا شي منزل، ولا ممكن يهضر لينا على لاركتيكتور ولا لا ديكوراسيون ولا لي كولور ولا لي بلون. دونك هادو بعض لي زيبوتيز اللي حاولنا نديروهم بالنسبه للسؤال 3. اذا غادي نمشيو لجو كومبرون بعد ما قرينا النص. اذا من بعد ما قرينا النص غادي نحاولوا نجاوبوا على لي كيسيون. قالك جو كومبرون، السؤال الاول دو كوا بارل لو تيكست، علاش تيهضر لينا النص؟ اذا تيهضر لينا على لو تيكست بارل دو لا ميزون دو موني، اذا تيهضر لينا على لا ميزون دو موني اللي من بعد غادي تحول لينا لو موزي دو كلود موني ولا لو موزي دو موني. السؤال الثاني قالك بوركوا لو موزي سابيل تيل كلود موني، علاش سميت هذا المتحف هذا سميتو كلود موني؟ اذا في الاصل كانت سميتها لا ميزون دو موني، ومن بعد الموت ديالو تحول لو موزي دو موني، اذا السميه ديال المالك ديال الدار. اذا لو موزي بورت لو نون دو سون بروبريتير اللي هو كلود موني، يعني المالك ديال المتحف ولا المالك ديال الدار اللي هو سميتو كلود موني. السؤال ثلاثة دو كوا ايتيل كومبوزي، مناش مكون هذا المتحف هذا؟ اذا مكون من الي كومبوزي دان سالون دون سالا مونجي كويزين اي دي شامبر اكوشي، ممكن تزيدو دي جاردان، ممكن تزيدو. نمشيو للسؤال 4 كومون تي ايتيل ديكوري، كيفاش نديكوري هذا لو موزي هذا؟ الي ديكوري افيك دي زوبجي اي دي كولور دو سيت ايبوك، يعني فيه شي حوايج والالوان ديال داك الحقبه هذيك اللي كان تيعيش فيها كلود موني، اللي هما الالوان تيستعمل لو جون اي بلو، يعني الاصفر والازرق اللي هما لي كولور ديال داك ليبوك هذيك. بالنسبه للسؤال 5 قالك او سو تروف لا شومبر دو موني، فين كاينه لا شومبر دو موني؟ كاينه في لو برومي ايتاج، اي سو تروف او برومي ايتاج ا كوتي دو لا سا دو لا شومبر دو سا فام، يعني قريبه من لا شومبر ديال لا فام ديالو، اذا برومي ايتاج. بالنسبه للسؤال 5 قال كومبيان دو جاردان سو تروف تيل دون سيت ميزون، شحال من جاردان كاينه في هاد لا ميزون هادي؟ اذا عندنا دو جاردان اللي كاينين في لا ميزون، وعندنا اون اوتر اللي هي بري دو لا ميزون. دونك بالنسبه للسؤال تما قالك دون سيت ميزون دونك il y a deux jardins، انا حاولت نكتب لكم دون سيت ميزون il y a deux jardins، دونك هنا سالينا لا ريبونس. ممكن تقولوا تزيدوا اي اوسي ان اوتر جاردان سيتوي بري ديل، يعني ممكن تزيدوا بان كاينه واحد لوتر جاردان اللي كاينه قريبه من لا ميزون، اذا في لا ميزون كاين عندنا دو جاردان.
سؤال ستان قالك اتون نافي بوكوا موني ايميتيل اوتون لي جاردان اي لا ناتور علاش في نظركم كلود موني تيبغي لي جاردان ولا ناتور اذا هو كان موني ايت ان نوم كيم لا بانتور هو واحد الشخص اللي عزيز عليه الرسم يعني لا بانتور ومن تما كان عزيز عليه يرسم لا ناتور وعزيز عليه يرسم لي جاردان ومن هذا الشيء حبب في لي جاردان ولا ناتور دونك موني ايت ان نوم كيم لا بانتور اي اوسي سون جاردان اي سي فلور اذا دوزو جو برونونس بيان جو لي لي فراز اون ريسبكتون لي ليزون لي زاربر لا بيتيت ريفيير Tout est resté semblable aux peintures de Monet. Il y a un autre jardin près de la maison. On peut y admirer des fleurs et des arbres magnifiques. Je lis la phrase en marquant les pauses. Elle est comme autrefois parce qu'on l'a restaurée. Dans la maison, on peut voir la chambre, la cuisine ou la salle à manger de Monet. À côté de la maison, on peut voir deux ravissants jardins. Ces jardins ont beaucoup de charme. Dans le jardin d'eau, on peut voir le fameux pont japonais. Et dans le chien où je réagis au texte, سؤال أول, comment trouves-tu ce texte? Justifie ta réponse. Donc, هذا هو غني بالمعلومات. C'est un texte riche en informations. Il décrit la maison de Monet. Et donc, Adnsada Rani Belmalumat, la maison de Monet. Bensbel Sualtani, pourquoi Monet peint-il les paysages naturels? Et donc, Alashi Rassamlina, Monet, les paysages naturels. Alashi Mhit Aziz Ali, la nature. Donc, car elle aime la nature et son jardin. بالنسبة للسؤال 3 cite deux autres exemples de lieux que tu connais et qui ressemblent à la maison du peintre. Donc, بحال musée de mécanique naturelle, musée des impressionnismes. Donc, à deux bas de l'amtila, اللي تيشبهوا لنا la maison du peintre. Donc, انتم تحاولوا تعطيو بعض الامثلة من عندكم. بالنسبة للسؤال 4 voudrais-tu un jour visiter la maison de Claude Monet? Pourquoi? Donc, نقول oui, bien sûr. Pourquoi pas un jour je voudrais visiter la maison de Claude Monet. Donc كما شفتوا هذا هو النص ديالنا ولا اللي كان العنوان ديالو لا ميزون دو موني حاولنا نقراوه حاولنا نجاوبوا على لي كيسيون ديالنا كاملين اذا نتمنى تكونوا فهمتوا مزيان وتكونوا فهمتوا هذا النص هذا نتمنى لكم التوفيق شكرا لكم شكرا لكل متابعينا الاوفياء لا تبخلوا علينا متابع قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درجه جديده من الدروس تنقدموا في القناه مع اللي يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك بديت تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير الى هنا استودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله إلى اللقاء